گیدی کسہ۔ منی مڑاداریں چاروک ءُ گوشداروکاں، من شمئے کستر عمران آدیش، ندکار علی جمعہ زامرانی، نبشتانک ءِ سرحال گیدی کسہ۔ اے قبر انت منی پت ءِ ءُ کلیں منی چک، اگاں زندگ بوتیں گڑا منی مرد ات۔ اے گیدی کسہانی وانگی سوداگر شش ءِ گیدی کسہاں چہ یک گیدی کسہے پہ وانوکاں ندر انت کہ نبشتہ کار واجہ علی جمعہ زامرانی انت۔ است ات ملکے، ملک ءَ است ات بادشاہے۔ بادشاہ ءَ وتی ملک ءِ مہلوک سک دوست اتنت۔ آئی بادگیر ءِ درستیں نوکر ءُ مولد ءُ کاردار وتی چک ءُ لوگ ءِ مردم حساب کت ءُ زانتنت۔ ورگ ءِ وہدا آ درست شاہی دربار ءِ کنورجاہ ءَ نشتنت ءُ ورگ اش وارت۔ بادشاہ ءَ دیر ات کہ سانگ ءُ آروس کتگ ات، بلے آئی ءِ لوگ بانک ءَ چک نیست ات۔ بلے بازیں مدتے ءَ رند آئی لوگ بانک امیتی ءُ نیپگانی بوت۔ اے حال ءِ اشکنگ ءَ بادشاہ چہ گل ءَ بال بوت ءُ نہمی ماہ ءَ آئی لوگ بانک چلگ بوت۔ جنکے پیداک بوت۔ چلگی ءِ وہد ءَ بادشاہ ءِ لوگ بانک ہم بیران بوت۔ بادشاہ سک گمیگ ءُ ناتاہیر بوت ءُ رنج ءُ گم ءُ اندوہانی آماچ بوت۔ کسانیں جنک نوکر ءُ مولداں شیر دات ءُ میچینت۔ آ نوکرانی گورا ات کہ یک روچے بادشاہ گوں وزیر ءُ گزیراں شکار ءَ شت۔ آ شپ کپتنت ءُ آیانی سر میتگے ءَ کپت ءُ سہب ءَ رمبے کاڑ پہ آپ ءِ آرگ ءَ کئور ءَ روگ ءَ ات کہ چمیشاں یک کاڑے بادشاہ سک دوست بوت۔ بادشاہ ءَ وتی گواجار پہ جنک ءِ پت ءَ برت۔ جنک ءِ پت ءَ گوشت، بادشاہ سلامت، پاکیں ہاوند شمارا سلامت کنات۔ شما باز لائق ات، بلے شما پیسرا سانگے کتگ ءُ شمارا جنکے است۔ من وتی جنک ءَ ہما شرط ءَ ترا سانگ دیاں کہ شما وتی جنک ءَ چہ بادگیر ءَ دور بکن ات، چیا کہ من وتی جنک ءَ ماتوئی نامے دات نہ کناں۔ اگاں تو وتی جنک ءَ دگرے ءَ بدئے رودینیت ءُ منی جنک بادگیر ءِ شہبانک بہ بیت، گڑا من وتی جنک ءَ گوں ترا سانگ دیاں۔ بادشاہ کاڑ ءِ عشق ءَ انچو کتگ کہ ماہ ءُ استاراں چہ آزمان ءَ آرگ ءَ تیار ات۔ آئی ءَ گوشت، اے چشیں گپے نہ انت۔ من وتی کسانیں جنک ءَ دگرے ءَ دیاں، آئی رودینیت۔ تئی جنک ءَ بادگیر ءِ شہبانک کناں۔ بادشاہ پگر کنگ ءَ لگت کہ آ وتی جنک ءَ پہ رودینگ ءَ کیا بدنت۔ آئی ءَ است ات نوکرے۔ آئی ءَ گوں نوکر ءَ گوشت، منی اے کسانیں چک ءَ تو بہ رودین، تئی چک انت۔ شمئے ہرچ ءُ درچاں دیان ءُ شمارا جوانیں بادگیرے دگہ ہند ءُ دمگے ءَ بنداں دیاں۔ نوکر کمکے پکر ءَ لگت۔ پدا نوکر ءَ گوشت، ایشی ءَ من ہما شرط ءَ رودیناں، وہدے کہ اے مزن بوت ءُ بالغ بوت، ایشی ءَ منا گوں سانگ بدے۔ بادشاہ عشق ءِ بور ءَ سوار ات، دل ءِ دست ءَ لاچار ات۔ بادشاہ زانت کہ اے نوکر وپاداریں نوکرے۔ دومی عمرے مزن انت، تاں منی جنک مزن بہ بیت، اے عاجز بیت۔ باندات باریں دنیا چے رنگے ءَ بیت۔ بادشاہ وتی نوکر ءِ شرط منت۔ بادشاہ دو سے نوکر ءُ مولد ءُ زر ءُ سہر ہمے نوکر ءَ دات کہ پلان ملک ءَ بروت، ہمودا بادگیرے ببندیت۔ نوکر ءَ بادشاہ ءِ کسانیں جنک زرت ءُ شتنت۔ بادشاہ ءَ کاڑ سانگ کت۔ بادگیر ءَ آورت ءُ زند ءِ وشیاں دلگوش بوت۔ نوکر ءَ بادشاہ ءِ جنک رودینت۔ جنک ہمے سرپد بوت، اے نوکر منی پت انت۔ جنک کہ مزن ءُ بالغ بوت، نوکر نادراہ بوت۔ مرگ ءَ پیش آئی ءَ گوں جنک ءَ گوشت، کہ شما پلان ملک ءِ بادشاہ ءِ چک ات۔ من تئی نوکراں و تئی چکاں۔ بلے پہ تئی رودینگ ءَ من گوں بادشاہ ءَ اے شرط ایر کتگ۔ نوکر ءَ سرجمیں گپ جت و دات انت کہ نوکر ءِ ارواہ ءَ بال کت۔ مردماں قبر و کپارت کت۔ جنک شت آئی ءِ قبر ءِ سرا گریوگ ءَ لگت۔ یکے ءَ جست کت، اے کئی قبر انت تو نشتگ و ایشی ءِ سرا مودگ و زار کنگ و گریوگا ئے؟ گڑا جنک ءَ گوشت، اے منی پت ءِ قبر انت و اے قبر ءِ تہا منی چک انت۔ اگاں زندگ بوتیں، منی مرد و لوگ واجہ ات۔ مردم پہ جنک ءِ اے گپاں حیران و ابکہ بوتنت کہ اے چون؟ بلے اے قبر ءِ تہا جنک ءِ نوکر ات۔ نوکر چک ءِ حساب انت، رودینتگی پت ءِ حساب انت۔ اگاں زندگ بوتیں، بادشاہ وتی شرط و قول پورا کت و آئی ءِ لوگ واجہ ات۔ آنگو ہدا بزانت چی دروگ و چی راست، بلے اے یک گیدی کسہے۔ دلگوش، اے کسہ واجہ علی جمعہ زامرانی ءَ دو رنگ ءَ اشکتگ، نبشتہ کتگ، ہدا بزانت کجام رنگ ءَ درست و سہی انت۔ کسہ ءِ دومی دروشم و رنگ واجہ علی جمعہ زامرانی ءَ واجہ اعظم صالح ءَ اشکتگ۔ واجہ علی جمعہ گوشیت کہ من زانت نہ کناں کجام کسہ سہی و درست انت۔ اے گیش و گیوار ءَ من وانوکانی سرا دیاں۔ گیدی کسہ ءِ دومی رنگ و دروشم اے وڑا انت کہ یک جنوزامے بیت، آ قبرستان ءَ روت۔ یک قبرے ءِ سرون ءَ نندیت، ہمے قبرستان ءِ راہ ءَ رہگوزے گوزگا ات۔ آئی دیست جنوزام قبر ءِ سرون ءَ نشتگ گریوگا انت۔ آ آئی ءِ کرا شت، جستی کت کہ تو چیا اے قبر ءِ سرا گریوگا ئے؟ اے قبر کئیگ انت؟ گڑا ہمے جنین ءَ پسو دات کہ اے قبر انت منی پت ءِ و کل انت منی چک، اگاں زندگ بوتیں گڑا منی مرد ات۔ گڑا ہما رہگوز ابکہ و حیرانی جست کت، چتور اے وڑ چون بوت کنت؟ جنوزام ءَ پسو دات، اے وڑ بیت، کسہ چش انت کہ منی پت اے ملک ءِ بادشاہ انت۔ اے قبر منی پت ءَ پہ وتی واسطہ جتگ و تیار کتگ۔ ہمے گوشتی کہ وہدے کہ من بیران بوتاں، گڑا منا ہمدا ہمے قبر ءَ کل کنیت۔ پمے ہاترا اے قبر منی پت ءِ بوت و اے مرد کہ ادا کل انت، اے منی شیر ءِ چک انت کہ من اے میچینتگ، بلے ایشی ءَ اے نزانتگ کہ من اے میچینتگ۔ ایشی ءَ وتی سانگ ءِ گپ بزاں گواجار پہ منی واسطہ منی پت ءِ گورا آورتگ۔ منی پت ءَ ہم نزانتگ کہ اے منی شیر ءِ چک انت و منی پت ءَ اے پہ منا زرتگ و زامات کتگ۔ بلے من زانتگ کہ اے منی چک انت۔ من اے شیر میچینتگ۔ من گوں ایشی ءَ آروس کت نہ کناں۔ بلے چو کہ پت ءَ زبان کتگ ات، وتی زبان ءَ ہچ وڑا نہ بجتگ و آئی ءَ وتی زد داشتگ ات۔ من لاچار بوتگاں، اے دست ءَ وت کشتگ۔ گڑا منی پت ءَ گوں وتی کارداراں گوشتگ کہ ایشی ءَ ہما منی جتگیں قبر ءَ برت، کل بکنت۔ ہمے ہاترا اے قبر انت منی پت ءِ و کل انت منی چک۔ اگاں زندگ بوتیں، گڑا منی مرد ات۔